قدم تک پہنچا تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ کتاب میرا نہ بن سکے ہے نہ بن سکے گا مثال تیرے جواب تیرا تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ کتاب تیرا بن سکے ہے نہ بن سکے گا نہ بن سکے ہے نہ بن سکے گا مثال تیرے جواب تیرا بول لیند یوسف نو خود آپ تے وک جاندے بول لیند یوسف نو خود آپ تے وک جاندے اکھیاں وچ سنگلاندے رنگ سین چلے جاندے تک لیند زلیخا جے تک لیند زلیخا جے تصویر محمد عربی دیگر نہ بن سکے ہے نہ بن سکے گا مثال تیرے جواب